میں دو ایوارڈ گدن پاکستان جو دو ایوارڈ چکشیاں تو کوٹلا حاجی شاہ تو این قصیدے تے میں دو ایوارڈ ترے شبان تے گدن آج اتھا نہ پڑھا تا کتھا پڑھا کین ون پڑھا اے قرآن زندہ ہے ان تفسیر زندہ ہے دنیا ہے جب تلک میرا شبیر زندہ ہے قرآن زندہ ہے ان تفسیر زندہ ہے دنیا ہے جب تلک میرا شبیر زندہ ہے قرآن زندہ ہے ان تفسیر زندہ ہے دنیا ہے جب تلک میرا شبیر زندہ ہے قرآن زندہ ہے ان تفسیر زندہ ہے دنیا ہے جب تلک میرا شبیر زندہ ہے قرآن زندہ ہے ان تفسیر زندہ ہے دنیا ہے جب تلک میرا شبیر زندہ ہے قرآن زندہ ہے ان تفسیر زندہ ہے رحمت بھائی دنیا ہے جب تلک میرا شبیر زندہ ہے قرآن زندہ ہے ان تفسیر زندہ ہے دنیا ہے جب تلک میرا شبیر زندہ ہے شبیر زندہ ہے ان دی ہمشیر زندہ ہے انصاف کرے میری تریجی سطر تے میں کو داد ڈھلی ملی میری چوتھی سطر برابر کر دیتی میں پیندا امام حسین تو میں پیا پڑھدا قرآن زندہ ہے ان تفسیر زندہ ہے دنیا ہے جب تلک میرا شبیر زندہ ہے قرآن زندہ ہے ان تفسیر زندہ ہے دنیا ہے جب تلک میرا شبیر زندہ ہے شبیر زندہ ہے ان ہمشیر زندہ ہے مر گیا یزید میرا پیر زندہ ہے شبیر زندہ ہے ان دی ہمشیر زندہ ہے تو رکھا ہم ٹھیک ہو گیا ببر شیر ہو گیا پڑھو ات رکھو میرا موضوع ہے جیڑا میں زوریت بھائی پڑھے ہیں میرا موضوع ہے ہم اچھا جی میرا موضوع ہے او رات جیڑی رات حسین دنیا تے آئے میں ہی کو شیر پڑھ سا میں پیا پڑھ دا ای رات گھر علی دا نور نور ہو گیا ایرات مصطفیٰ دوال سہور ہو گیا ایرات گلی علی دنور نور ہو گیا ایرات مصطفیٰ دوال حسین من نور وانا من الحسین گلی علی دنور نور ہو گیا ایرات مصطفیٰ دوال سہور ہو گیا ایرات جیل سیدہ تو دور ہو گیا بندہ حرامی دنیا تے مشہور ہو گیا کیسر شاہ جی سر جی میں ٹھیک پڑھتا کھڑا کافی دیداد تفسیر زندہ ہے شبیر زندہ ہے شہر علی محمد کامران بھائی پیوڈا رے تذاکر ہمشیر زندہ ہے سر سر چہرے تے چہرے چہرے ٹھیک کریں سر پلیز سر پلیز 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 حاضر بھائی عباس رتن میں کافی دیداد آج انگلستان تو گھر کے ویسا میں پیا پڑھ دا ایران گھر علی دا نور نور ہو گیا ایرات مصطفیٰ دا وال ظہور ہو گیا ایرات جیل سیدہ تو دور ہو گیا حرام دنیا تے مشہور ہو گیا مشہور ہو گیا مشہور ہو گیا ایرات ہر موالد تقدیر زندہ ہے ایرات ہر موالد تقدیر زندہ ہے ایرات ہے تنارا ہے تکبیر زندہ ہے
سر بڑی مہربانی، ایک مصرع بھی پڑھا جائے، چلو چھوڑو کرے نہیں پڑھتا، اینڈ کرے نا۔